ऐसे पहले किसी को मिला। हेलो अस्सलाम वालेकुम, ये आ गया शोपीस और دے طرف تو ذرا دیا گھر نہ رنا لے گی واوڑا دیکھو ہاں پاوشتے بچ اے دخل موبائل لڑکا دا لڑکا دا ویڈیو چڑھا ہوا لاشتے ایک ڈیڑھ منٹ دو ڈھائی منٹ ویڈیو جوڑا ہوں بس لگ مال را کا سینٹر نا لگ زی جوڑ کے چلان دے لگ مال کا رشی بس صحیح دے بریز بس درش